چار ݙینہہ تے کجھ گھنٹیاں دی ہائی جݙاں پہلا تماچا۔ رات دا وقت ہے۔ معصوم سیدزادی دا جنازہ ہے۔ میݙے نال صحت دے وچ سر بھائی سیدزادے جنہاں بی بی دے جنازے دا اہتمام کیتا ہے۔ اے او جنازہ ہے جیڑھا پیو دے قاتل دے شہر اچ قیدی بھرا اور قیدی بھیݨ دا جنازہ۔ باقی سیدزادیاں دے ݙکھ عریان کر کے نہیں پڑھیندے۔ میں غیر سید ہاں، میں امتی ذاکر ہاں۔ پنچایت اچ بھی پردے داراں دا ذکر بڑا ادب اور پردے نال کرݨا پوندا ہے۔ ایکوں تاں ڈھیر ماریا نے جو پیو دے قتل دی عین گواہ ہے۔ بھلا، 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 بھلا۔ اتنی ایک دیر لڳدی ہے عزادار دی آئے۔ میں نوکر ہاں۔ کربلا دے جیڑھے زوار ہو، جیڑھے نہیں ڳئے تاں اللہ لے جاوے۔ رشتیاں دی ورزش ہوندی، کربلا وچ ہوندی۔ میں نوکر ہاں۔ ماں گردن تے ہتھ رکھے جیلے ضربت وچ۔ دھی ہک ہتھ دے فاصلے تے کھلو کے 13 ضرباں تے بی بی دیاں 13 منتاں۔ جیڑھی بھیݨ آئی، او 70 قدم تے۔ جتنے میرے بزرگ ضعیف العمر سفید ریش مجلس وچ بیٹھے، اے اصل جوانی، جوانی توں ضعیفی دا فاصلہ۔ بزرگ ضعیف ہی سمجھ سڳدے۔ کبیر آلے سیداں دے بانی، میں سادات دی نوکرانی دا پتر۔ میں رک کے جملہ آکھݨ لڳا۔ کلیاں ٻہہ کے کدی سوچے، تیرے میرے تے 4 سال دے معصوم بچے ہوندن۔ حسین دی دھی 4 سال دی عمر وچ ٻڈھڑی کیویں ہوئی؟ پہلا وجہ دی ہائے نکلی ہے، ہک ہتھ دے فاصلے تے 13 ضرباں۔ پہلا جیندا ہتھ ماتم واسطے بلند ہوئے۔ 13 ضرباں لڳیاں، پیو دی شاہ رگ کٹیندی ݙٹھی۔ حسین دی دھی ٻڈھڑی ہو ڳئی۔ یتیم ہووݨ دے بعد پہلا اجر معصوماں دے در رہ ڳئے۔ جے توں ہائے کریندا ہویں تاں تیرا وقت ضائع نہ کریندا۔ در انج نہ لتھے کل، جیویں توں میں دھیاں نوں پویندے لہیندے۔ کنڈے بند رہے تے در لہہ ڳئے۔ نقیب منبر کھڑا تائی، کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان۔ جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ سہمے ہوئے کانوں کو چھپا لیتی تھی، جب کہیں معصومہ کو مسلمان نظر آتا۔ کربلا اوکھی چھوڑی۔ حسین دی دھی کربلا اوکھی، بھرا نوں آہدی رہی ہے۔ چند منت کریندی رہی ہے۔ ویر انہاں نوں آکھ ساریاں نوں ݙئی ونڄن تے میں چھوڑی ونڄن۔ بھیݨ ݙراکلا جنگل ہے، اتھاں رہ کے کے کریسیں؟ آہدی ہے، تساں ٹر ویسو، میں رستے تے ونڄ کھلوساں۔ کوئی مسلماناں دا قافلہ گزرسی، ابو ذر غفاری دی دھی وانگ ہتھ ٻنھ کے آکھساں، او صحابی رسول آئی جیڑھا بے کفن پیا ہے، اے خون رسول ہے۔ میں حسین دی دھی ہاں۔ نہیں، نہیں منی۔ میں بار بابا میرا پردہ ماواں نال چڑھائے نے تے معصوماں نوں بھیناں دے وکھرے ہو۔ سوال تاں نہیں ہو سکدی۔ ایسا قبیلہ لے کوئی ماتمی جوان نہیں بیٹھا جیڑھا آکھے کہ میں بن پلانے اٹھ تے آزاد ہتھاں نال مہر صاحب سفر کر لیساں۔ معصوماں دے ہتھ ٻدھے ہوئے، ٻئے بچے آزاد، سکینہ دے ہتھ ٻدھے ہوئے، ٻئے بچے انہاں ماواں نال چڑھائے۔ حسین دی دھی نے انہاں وکھرے اٹھ تے ٻلہائے۔ سادات معاف کرائے، امتی جتی ہائے کرائے۔ جیڑھے شیعہ دے نال ٻیٹھے ہو، ترائے دفعہ اٹھ اٹھا تے معصومہ جھڑ پئی۔ بیچارے شاہ آہدے شمر، ایہی تاں چھوٹی ہے، جیویں ٻئے ٻال ماواں نال چڑھائے نی۔ آہدے تینوں کیڑھا پتہ جئیں چھ ضرباں تے ہائے نہیں کیتی۔ میں ہک تماچا ماریا ہے، انہوں خنجر نالوں زیادہ تکلیف ہوئی ہے۔ میرا دل چاہندا ہے جو 1600 میل اوہدا سر سانبھ تے تڑپدا جاوے۔ جس بندے نوں اللہ بیٹی ݙتی ہے، خدا نیک نصیب بݨاوے۔ بھائی جان، دھیاں نہیں رویندیاں، دھیاں دے ݙکھ رویندن۔ تاں تاں 1400 سال بعد اس ویلے رات دے دھیاں نال لے کے مٹی تے ٻیٹھے روندے ہو۔ انہاں حسین دی زخمی دھی دے پیر رسیاں نال، جیویں لمبے سفر تے مسافر سامان ٻدھن، جیندا ہتھ تے ماتم دی لکیر ہووے، بہانہ اٹھ دا مریندا حسین دی۔ خدا راضی ہووے، خدا راضی ہووے۔ چاچا، بزرگو، ماتم کر کے پئے روندے ہو۔ ذاکراں کوں، چونکہ اڄ بی بی the شہادت دا ݙینہہ ہے، خالد ذاکر پڑھدے کھڑے ہیں۔ بھئی ایندے سوالاں سجاد نوں بھائی مبشر ضعیف کر چھوڑیا۔ شاہ جی توں قرآن لایا، میں سر تے رکھ کے ہک لفظ آکھ کے جا رہے ہیں، لائیو مجلس ہے۔ سکینہ دیاں تسلیاں سجاد نوں ٻڈھڑا کر ڳئیاں۔ بھلا اتھاں لا کے رووݨ آلے، اللہ تہاݙیاں آوازاں تے رحم فرماوے، اللہ تہاݙا ماتم قبول کرے۔ ایندیاں تسلیاں بیمار ٻڈھڑا کر ڳئیاں۔ تیں التجا نہیں کرائی، میں نہیں کریندا، جنازیاں تے ذاکریاں نہیں کریندیاں۔ بس ہک جملہ انہاں معصوم بچیاں واسطے جیڑھے نادان ٻیٹھے ہو، جیڑھا زندان ہے، بحور الغمہ دی روایت ہے، عیسیٰ نبی دے دور دا عبادت خانہ ہے، کچیاں بوسیدہ دیواراں، حشرات الارض سب دے پچھوں کثرت نال ہن۔ صلاح کیتی نے جیڑھیاں بچ ڳئیاں نو زندان ہے، سب دے پچھوں کٹ کھاسن۔ اچھا، ہک لفظ استعمال ہوندا ہے، چویٹ پردہ ڈالا۔ چویٹ بھٹہ صاحب کربلا توں ٹریاں۔ جیلے شام پہنچیاں تاں صرف 17 بچ ڳئیاں۔ اللہ تیری ہائے تے رحم فرماوے، اللہ تیرا ماتم قبول کرے یار۔ بھلا ہووے، بھلا ہووے، تساں حق ادا کر چھوڑے جنازے تے رووݨ دا۔ انما یرید اللہ دا مصداق گھرانہ ہی، حشرات الارض اے مقام چھوڑ ݙتا۔ اور شام فتح ہوئی عالیہ دے خطبیاں نال، معصومہ دے ویݨاں نال۔ جئیں دنیا خرچ کر کے تماشے واسطے بدمعاش منگایا، اڄ فوج کھلاری ہے جو کوئی قیدیاں دا تماشا نہ ویکھے۔ لوگ آندے ہن، چھوٹے چھوٹے بچے، انہاں دی تفریح ہوندی ہے قیدیاں دا تماشا۔ کبیر آلے آلے آؤ، جیلے آویں نال چھوٹے بچے قیدی ویکھݨ، آہدے بھئی بی بی دے سݨے نہ ویݨ۔ ترائے ترائے ݙیہاڑے بچے کھاݨا نہ کھاندے۔ اپݨیاں ماواں نال ٻہہ کے آہدے ہن، یزید دا آہدا، میں باغی مرایا ہے، اوہی باغی ہے جیندے کناں اچ خون۔ مرحبا، مرحبا، حوصلے نال یار۔ عزاداراں دے جذبات ویکھ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اوہی باغی ہے جیندے رخساراں تے نیلے کالے داغ۔ بھلا ہو، بھلا کرو، اوہی باغی ہے جیڑھا زندان دے دروازے تے رکھ لو۔ خدا فوج کھلاری اس، لوگ تماشا نہ ویکھن۔ کاظم قزوینی آخری روایت، ایران دا عالم ہے بھائی جان، اے آہدے سختی کرائس، سختی کرائس جو لوگ قیدیاں دا تماشا نہ ویکھن، لیکن پھر بھی لوگ ویندے ہن، چھتاں تے کھلو کے قیدی ویکھے نا، عبرت دے پٹھے تے ویݨ سݨے نا۔ اس ݙوئی پابندی غذا تے، آہدے کھاݨا اتنا بھیجو، جے بچے کھاون تاں وݙیاں بکھیاں، جے وݙیاں بیبیاں کھاون تاں بچے بکھے۔ تری پابندی پاݨی تے لڳی، اتنا بھیجو ٻال پیون تاں سیدانیاں تسیاں۔ او پردے اچ ٻیٹھیاں ماواں سیدزادیاں جیڑھیاں بی بی دے جنازے دا انتظار ٻیٹھیاں کردیاں ہو، جے بچے پیون نا تاں وݙے پردہ دار تسے۔ اللہ درجات بلند کرے، میرا بابا مرحوم پڑھدا ہئی، زندان دی بھوک اور پیاس دی وجہ نال بی بی زینب اتنی نحیف ہو ڳئی ہئی جو سیݨ قیام نہیں کر سڳدی۔ واجب نماز بھائی مجاہد میری سیݨ ٻہہ کے پڑھدی۔ مسافر آسی۔ اے ویلا رات دا، او قسمت والا ہوسی جیڑھا آندے سال جیندا ہوسی۔ بھائی جان، جیڑھا بندہ اوکھی حاجت لے کے ٻیٹھے، میں محرم ݙسیا، علم تلے اگر کوئی سفارش ہے تاں او سکینہ دی ہے۔ جیڑھا بندہ اوکھی حاجت لے کے ٻیٹھے، جھولی پھیلاوے۔ آخری پابندی آئی رووݨ تے، وݙیاں تاں چپ کر ڳئیاں، نہیں چپ کیتی معصومہ۔ اتنے تک ٻچہ چپ نہیں کردا جب تک بھائی جان اپݨی بات نہ منواوے۔ انہاں معصوماں نوں چپ کراوݨ واسطے بھیݨ دے سامݨے بھرا دی کݨ تے سطراں لکھیاں۔ سجاد دی کݨ زخمی ݙٹھی اس، جھولی اچ ٻہہ کے آہدی ہے، تینوں کیوں ماریا نے؟ جیڑھا ہائے نہیں کر سڳیا، تیری ہائے تے لڳدا کجھ نہیں، وارثاں دی رضا ہئی۔ تینوں کیوں ماریا نے؟ بھیݨ، تساں روندے ہو، مینوں مریندن۔ آہدی ہے، جے میرے رووݨ دی وجہ توں مریندن، وت میں وعدہ کریندی ہاں، اڄ توں بعد میں نہ روساں۔ اے تسلی سکینہ ݙتی تے سجاد دی رت ودھ ڳئی۔ بڑا پراݨا ویݨ ہے، تاں توں لفظی سݨینداں۔ تیرا ذہن شام ہوسی، پھر میں ویݨ کریساں۔ بھیݨ جو ہئی، بھیݨیں تاں بھراواں دے اداس چہرے نہیں ویکھ سڳدی۔ اکھیں اچ خون ݙٹھس، ہتھ پابند ہن بھائی جان، رسیاں آلے ہتھاں نال رخساراں رت صاف کیتی ہے۔ بھرا ٻیٹھی آہدی ہے، کر خون اکھیاں دا بند ویرݨ، نہ کمر جھکا ہک لحظہ۔ میں تیرے آسرے جیندی ہاں، ہے گھر دا بند دروازہ۔ حوصلے نال بھیݨاں دے نصیب ہو، اللہ بھلائی ݙیوے میرے بھائیو۔ بھرا ٻیٹھی آہدی ہے، میری زندگی کوں کر ختم ویسی تیرا لہو اکھیاں دا تازہ۔ جے مر ڳئی میں زندان دے وچ، میرا چیسی کون؟ خدا راضی ہووے، اللہ راضی ہووے، بھلا ہووے۔ اوئے جواناں دے جنازیاں تے کوئی نہیں روندا، جیویں معصوم قیدݨ تھی راضی۔ بھلا ہووے، اللہ تہاݙیاں اوکھیاں دعاواں مستجاب فرماوے۔ وت رووݨ دے سبب پیدا کردی ہئی۔ ایسے ایسے سوال کردی ہئی۔ بیبیاں روندیاں تے شام ہل ویندی ہئی۔ سیدہ روندی ہئی، مدینہ ہلدا ہئی۔ معصومہ روندی ہئی، پیشاب۔ سیدہ روندی ہئی، علی نوں دھمکیاں ملدیاں۔ سکینہ روندی ہئی تے سجاد نوں موت دی دعا منگی اس۔ روندی ہے، سسکیاں لیندی سم ڳئی ہے۔ زخمی بابا لہوݨ آئے، قریب توں ویݨ کرݨ لڳا بھائی دا۔ زخمی بابا لہوݨ آئے، آرام دا وقت ہے، تیرے ٻچے تیرے نال ہن، زمانے دے ٻچے آرام پئے کردن۔ انہیں رسیاں آلے ہتھ پیو دو ودھا کے بابا بابا کر کے ٹری۔ فضہ آ کے ہاں نال لایا، سکینہ، توں پیو دے قتل دی عین گواہ ہے۔ تیں تاں ہک ہتھ دے فاصلے تے کربلا پیو کشتا ݙٹھا ہے۔ آہدی ہے، جے بابا کربلا کشتا ݙٹھم تاں وت میں بچدی نہ۔ ہݨے مینوں زخمی بابا لہوݨ آئے، میں چھوٹی آئے، اوکھے سفر آئے، قیدݨی آئے، میری وجہ توں ݙکھ بڑے ویکھے نے۔ اگر بابا لہوݨ آئے تاں میں لڳی ونڄاں، میرے بھرا نال میرا جنازہ تاں چوا چھوڑے۔ بھلا ہووے یار، اے بندے اپݨے جنازیاں تے ہائے نہیں کریندے۔ او بھیݨاں دے نصیب ہووو۔ ایندے ہتھ نہ پیسو، چہرہ نہ پھٹ جاوے۔ تیرے معصوم چہرے دا ماتم کر کے پئے روندن۔ اتنا رنیاں بیبیاں جو شام اچ زلزلہ آئے۔ طاہر بن عبداللہ دمشقی راوی ہے سیدہ دا۔ اے روایت کردے ہیں کہ یزید علیہ اللعنہ، اس دا سر میری جھولی چ ہئی۔ ایندا جو تخت ہلے نا تو خوف اٹھے جھڑ پئے۔ میرے کول پچھیا، شام اچ زلزلہ ہے۔ آہدے تیں اڄ اپݨا تخت ہلدا ݙٹھے، او جݙاں رووے تیری شام ہلدی ہے۔ کون ہے؟ آہدے سجاد دی بھیݨ ہے۔ بھائی جان، اے سپاہی بھیڄن جو پیو پتر نوں میرے دربار اچ لایا۔ آ کھڑوتے پیو تے پتر دربار اچ۔ کیوں سݙوائے؟ کون رونی ہے؟ بھیݨ دا دفاع کیتس، کوئی ہک رونی ہے؟ آہدے جیندے رووݨ نال دیواراں ہلدیاں۔ سید آہدے میری چھوٹی بھیݨ ہے۔ آہدے بھیݨ نوں چپ کرا۔ سید آہدے وت تھوڑی دیر واسطے بابے دا سر منگا۔ جیڑھے میرے سفید ریش بزرگ ٻیٹھے چاچا، کڑیاں والے ہتھاں تے، قیدی پتر دے ہتھاں تے، عبرت دے پٹھے دا سر، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے، کبیر آلے سیداں آلے بارگاہ مٹی تے ٻہہ تے رووݨ آلے، سڄے رخسار تے اکبر دے سینے دا خول، کھٻے رخسار تے علی اصغر دی گردن دا خول، ہتھ کٹے ہوئے، آبرو کٹے ہوئے، رت ریت حسین دے چہرے تے۔ بھیݨ نوں موقع ہی نہیں ملیا جو بھرا دا سر دھوا لوے۔ شہید اعظم دا سر امام پتر دے ہتھاں تے، شہید زندہ ہوندے۔ ایویں اکھاں کھلیاں، پتر دی چٹی ݙاڑھی، جھکی ہوئی کمر، فإذا باللم متحرک ہوئے۔ آہدے سجاد 22 سالاں دا جوان ہاوے، انج لڳدا ہے جیویں 90 سال دا ٻڈھڑا ہووے۔ آہدے ہا بابا، وقت توں پہلے ݙاڑھی سفید ہو ڳئی، کمر جھک ڳئی۔ سجاد، ݙکھ آندے رہندن، جوان ݙکھاں دا مقابلہ کریندن۔ جوان اتنا ہی روندے جیویں توں خون ودا روندیں۔ آہدے بابا، کربلا تیری ݙاڑھی سفید کیوں ہوئی آئی؟ جیڑھا بندہ آہدے مینوں محرم صفر دیاں مجالس اچ رووݨ نہ آیا، او بندہ جھولی پھیلاوے۔ آہدے ݙاڑھی سفید ہوئی آئی، میں اکبر دی لاش کلھیاں چائی۔ آہدے بابا، کمر کیوں جھک ڳئی آئی؟ آہدے میں عباس بھرا دے بازو چݨے آئے۔ او ماتم کر کے رووݨ آلے، رت ودھی۔ آہدے بابا، بھراواں پتراں دیاں لاشاں چاوݨیاں سوکھیاں، او ماواں نال کدی اس بازار، کدی اس بازار۔ بھلا ہووے یار، بھلا ہووے، بھلا۔ تساں تاں کربلا چ بڑائی مجلس۔ انج ٻاہیں چا کے مار صاحب، بندے اپݨے جنازے اندر آندن، جے توں جذبات تے کنٹرول کر کے سݨے۔ جیڑھا سر ہے، اوہدیاں رڳاں اچ خون ہے، جیڑھا چائی آندا ہے، اوہدیاں اکھیاں اچ خون ہے۔ سر تے ماتم دا پرسہ ݙیوائے، میں آکھساں تاں شبیہ لایا سو۔ 3 یا 4 منٹ دے ویݨ بھائی جان، جیکوں ملݨ پیا ویندا ہے، اوہدے کناں اچ خون ہے۔ ہک روایت دی مینوں اجازت ݙیسو سیدزادہ۔ بھائی جان، پردیسیں جو ویندے ہو، چھوٹی اولاد رکھدے ہو، سفر اچ جگہ جگہ بچے کھاݨا ہی منگدن، پاݨی منگدن۔ جے 1600 میل منگیا ہی پیو دا سر آئی، اڄ بھرا سر لے کے آیا ہے، آہدے جاڳ بابا ملݨ آیا۔ بھلا بھلا ہووے یار، حوصلے نال، حوصلے نال۔ بھیݨاں دے نصیب آوا، آہدی ہے سجاد در کنڈے کڈھݨ آلی بھیݨ آ، احسان لا، میں 10ویں دی رات دی جاڳݨ لڳی آں۔ میں جاڳ جاڳ صدی آلے ݙینہہ۔ او آہدے آئے، آخری ویݨ کرݨ توں پہلے سکینہ اٹھ ٻیٹھی ہے۔ کبیر آلے دے ماتمیو، سینے توں اوکھا سر چایا ہے، زانو اندر رکھ کے آہدی ہے، بابا، کیڑھا کیڑھا ظلم ݙساواں، اتنا جڳایا نے، بینائی مک ڳئی ہے، اتنا ماریا نے، پسلیاں ترٹ ڳئیاں نے۔ آہدی ہے، اکھاں بھال کے ݙیکھ رخسار گواہ اے، لدھی تیری دے جیڑھے شاہ میاں ظلم کمائے، پہلے در لٹ لے، وت چادراں لٹیاں، وت خیمے آن جلائے۔ دھی آلا ضرور ماتم کرے، پیو نوں ٻیٹھی آہدی ہے، وت راہ سارا انہاں اٹھ ساݙے بابا گھوڑیاں نال۔ میں نوکر، میں نوکر، ہتھ کوئی نہ جوڑے، ہتھ کوئی نہ جوڑے۔ اس بی بی the شہادت تے بھائی نادر ترائے ݙینہہ منائے ویندے ہن۔ او جوانو، 29 محرم، 13 صفر جیڑھی اڄ گزری ہے۔ او جوانو، 5 ربیع الاول، جیندی شہادت دا ہک ݙینہہ مقرر نہیں، جیندے دکھ تہانوں ذاکر مکمل نہیں سݨا سڳدے۔ آخری ویݨ چاچا معصومہ کیتا ہے۔ اے او ویݨ آ جیندے بعد زندان اچ خاموشی چھا ڳئی ہے۔ او جوانو، میں ملک دے جس منبر تے ویݨ کیتا ہے، کبیر آلیو، مینوں ماتمیاں کے پڑھݨ نہیں ݙتا۔ اٹھ ٻیٹھی آہدی ہے، بابا زمانے دا امام، 57 سال تیری ظاہری زندگی ہے۔ آہدی ہے، اکھاں بھال میݙے ݙیکھ، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ آہدی ہے، میں ہتھ نہ پھلاؤ یار، حوصلے نال، حوصلے نال۔ آخر کہیں ماں دے پتر ہن، آخر کہیں بھیݨ دے بھرا ہن۔ انا للہ و انا الیہ راجعون۔ بے شک جنازہ پردے داراں اچ برآمد کر چھوڑا۔ اصغر دی ماں دا ویݨ آیا ہے، سجاد سر چا لایا۔ آہدی ہے، میرے سیداں نال سانگے مک ڳئے۔ آہدی ہے، پتر کربلا دی شان۔ یا حسین، سارے سر دماتاں کرا، عزادارو، سارے سر دماتاں کرا۔ شہر دے واسی لوگو، سنی شیعہ ہک ٻئے دے جنازے تے امداد کریندے۔ اذان فجر دنیا توں ٹری ہے، ظہر تائیں کوئی نہیں آیا۔ آہدے آ لال گلی اچ ونڄ ٻہندے آئے، توں مینوں پرچا، میں تینوں پرچا۔ سر میں مدینے دا، میں تیری تیلے لڑی بھی ہے کفن دی جا۔ سکینہ کو چولا۔ کئی قیدی جو مر پوے، اوندے زیور۔ بابا، بابا آکھیندے اڄ۔